نی من دعوت دیاں یک انچیں شخصیتے کہ آ علم و زانت پڑا یک بلاہیں نامے، ماہر تعلیم، ماہر علم و بلوچی کورس، بلوچی گرامر حوالہ اشی باز گران قدریں خدمات آں و آئی ءَ کہ استے بلاہیں کار کتگ بلوچی گرامر حوالہ ءَ چہ و کتابے بھی ہست نی گوں ملا ءِ ہمراہی ءَ۔ من دعوت دیاں گوں شمئے چاپاں سر ایوب قاسم ءَ کہ وتی ہیال ءَ درشان بکنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ ساریا ما شمئے منت کہ شما ادا مچتاں اور مئے گپاں اشکنگ ءَ اتاں۔ بلوچی زبان انچوش کہ ناما چہ ناما پدر ایں، بلوچانی زبان ایں۔ ما ایشی سرا پہر ببندیں کہ ما بلوچ ایں اور مئے زبان بلوچی ایں۔ اے ہبرا کس انکار کت نہ کن کہ زبان ءِ دیمروی راج ءِ دیمروی ایں۔ انچو کہ انگریزاں وتی زبان دیما برت اور ترقی کت اور ہر جاگہ وتی زبان رائج کت۔ زبان داں ہما وہدا دیما شت نہ کن کہ آئی ءِ نبشتگیں شکل یک محکمیں رنگے ءَ دیما مہ۔ بلوچی زبان چہ ہما زبان ءَ یک ایں کہ آئی ءِ نبشتگیں رنگ ءَ باز دیر نہ ایں۔ پدا ہم بلوچی زبان داں مزنیں حد ءَ نبشتگی پڑا دیمروی کتہ۔ البتہ ایشی ءِ تہا کمی و نزوری ہستاں نبشتگی راہبندا کہ گیش و گیوار کنگ لوٹنت۔ زبان دیمروی کن، گڑا راج دیمروی کن۔ زبان یک راہبندے گوشگ بیت۔ زبان یک راہبندے گوشگ بیت و ہمے راہبند زبان ءِ بنیاد ایں۔ نبشتگی راہبند ءِ اصول اور قانون بن راہبند گوشگ باں۔ آئی ءَ ما گرامر گوشیں۔ من ہمے جائزہ زرت کہ بلوچی گرامر سرجم نہ ایں۔ بلوچی گرامر، بلوچی بن راہبند سرجم کنگ لوٹی۔ آئی ءِ تمام تک و پہنات انت کہ آئی ءِ سرا چار و بچار کنگ لوٹی۔ من ہمینچو گوشت، واجہ غلام رسول ءَ ہمت کت، منا گوشی تو یک کتابے بنویس۔ ما گو منی کرا وہد نیست انت، انچو ما ایشی ءِ سرا نی کار بکناں۔ واجہ ءَ گوشت، شرے، ما وتی اے کارا وتی کوپگا زیراں۔ واجہ ءَ باز کوشش کت۔ مئے مقصد میٹنگ بیتاں، نشست بیتاں دگہ، بلے پدا ہم ات گوشی، نا، منی کار نہ، تو دیما کنز، اے کارا بکن۔ ما گوشت، شرے، ما حاضراں۔ ما پدا دوئیناں نشت یعنی کہ یک نبشتہی راہبند اور بن راہبند ءِ سرا کار کنگ شروع کت۔ آئی سرا ایشی ءَ واجہ غلام رسول ءَ منی باز یعنی کہ مدد کت اور گڑا منا دلبڈی داتیں۔ ایشی ءَ چہ ساری ءَ من بلوچی نہ زانتاں، یعنی کہ بلوچی منی زبان ایں، ما اردو گپ کتا، انگریزی گپ کتا اور پدا یعنی کہ انگریزی وانگا شتگاں، بلوچانی گونا ہم انگریزی کتا، اردو والیانی گونا ہم انگریزی کتا۔ انگریزی ءِ ہما گوشی سرا منی یک جنے بیتا کہ من انگریزی بگوشاں، بیوس انگریزی، انچو واٹر، برنگ واٹر، سمجھ گئے؟ وت یعنی کہ ما گپ جتا، وتی سرا وت یک گنوکے چون گپ جاں، ہمے وڑا ما گپ جتا، یعنی کہ منا انچو یعنی کہ شوق بیتا کہ ما برٹش انگلش بگوشاں۔ آئی ءِ سرا ما یعنی کہ کمانڈ کنگ ءِ کوشش کتا، ڈینیل جونز وانتا، اے سی ایسن بائی وانتا، اے سی جیمسن وانتا، ڈاکٹر سوزن رامسار وانتا، یعنی کہ درا فونالوجسٹ ما وانتگاں۔ یا دا یعنی کہ جے سی ویلز یعنی کہ ما وانتا کہ آ استے لندن یونیورسٹی ءِ فونالوجسٹ یعنی کہ آئی ءِ کتاب وانتا کہ چی گوشنتے۔ بلے پدا یعنی کہ ما انگو اتکاں، واجہ صبا دشتیاری ءَ من آرت گوشی تو چے کنگ ءَ ئے؟ ما گو ما انگریزی وانگ ءَ، انگریزی لکھگ ءَ، انگریزی نبیسگ ءَ۔ من گوشی ایشاں یلا دے۔ ما گو واجہ چے کنگ لوٹی؟ ایشی قوما تئی ضرورت ہے، راجا تئی ضرورت ہے، تو آنگو روگ ءَ۔ ما گو شرے، منا ضرورت ہے۔ یک کتابے آرتے منا داتے۔ من نزاناں کدام زبان ءِ کتاب ایں۔ من ءَ کتابے دات واجہ ءَ، منی گورا اتک، یعنی کہ ہماودا منی گورا اتک لیاری ءَ، شی واجہ ایشی ءَ وان۔ من گوشت شر من وانن ایں۔ ما ہمودا چارت، یعنی کہ واجہ صبا دشتیاری شت، ما زو ہمے کتاب کباٹ ءِ توکا ایر کو، نہ وانت، نہ چارت بھی۔ ما گو بارے چونیں زبانے، اے چونیں زبانے کتابے سرا آرتا اشی وان۔ ما شر شری انگریزی وانگے، انگریزی نگو شتگاں، شی بیا بلوچی وان۔ ما حیران اے چونیں زبانے۔ پدا یعنی کہ واجہ من دیست پیداکے، یعنی کہ لنگ جنان پیداکے منی گورا۔ من واجہ دیست یعنی کہ ما کتاب جلدی جلدی زوت یعنی کہ کباٹا چہ کش دی دیما ایر کت کہ بچار ما وانگے ہاں، بلے آ سرپد بیت نہ وانگے۔ منا جستے کو آ تو، آ تو ما کو ما نزاناں روسی یونین کجام زبان، کجام یک یعنی کہ یونین زبان ہے۔ گوشی بلوچی زبان ہے۔ ما گو ما ونتے نہ کناں۔ گوشی تو وان، کوشش بکن تو زانے۔ ما پدا وانگے کوشش کت۔ آ کتاب بیتا سید ظہور ہاشمی ءِ سیاہ راست نبیسگ، سیاہگ ءِ راست نبیسگ کتاب بیتا۔ رندا ما وانت، ما چارت کہ وتی منی وتی زبان ہے، ما شی چون نہ زانگ ءَ ہم؟ منا باید زانگ لوٹی۔ منی زبان ہے، ما پار بہ بنداں، یعنی کہ ما بلوچاں، منی ماتی زبان ہے۔ مرچی انچو ماتی زبانانی روچ ہیں، ورلڈ مدر لینگویج ڈے، یعنی کہ ہمے وڑا مارا پار بندگ لوٹی کہ ما بلوچ ہیں، مئے زبان بلوچی، ما بلوچی گپ بجنیں۔ دگہ زبان ہم ہیل بکنیں، بلے بلوچی ءِ نیمگا مئے زیادہ دلگوشی بیگ لوٹی۔ وانگ جاہاں پہ بلوچی ءِ وانگ ءَ، وانینگ ءَ بن راہبند زانگ، دربرگ اور آئی ءِ سرپدی بئیگ المی انت۔ یک ٹیچرے وت نزان، یک استادے وت ہم نزان کہ بن راہبند چی انت، آ چے وانینی زبان ءَ، آ زبان ءَ نزان۔ ساری آئی ءَ وتارا وانگ لوٹی، سرپدی ضروری انت۔ ایشی ءِ نیمگا ما بیائیں کہ بوانیں کہ گڑا دگہ زبانانی گوں انچو واجہ غلام رسول ءِ ڈکشنری گالگنج ءِ تہا، یعنی کہ آئی ءِ تہا ہرچ لفظے گرامر بنیاد، بن راہبند ءِ مطابق یعنی کہ لکھگ بیتا، نبشتہ کنگ بیتا۔ آئی ءَ ابید ایشی ءَ بن راہبند ءَ کجام ہم زبانے آ وانینگ نہ بی۔ ما اے گپ جنگ ایں کہ بلوچی زبان بیگ لوٹی، آئی ءِ واسطہ ما چے کار کتا؟ چے میتھس ءِ کتاب ءَ بلوچی ءَ، فزکس ءِ کتاب ءَ، کیمسٹری ءِ کتاب ءَ، مارا لوٹی ایشی سرا کار بکنیں۔ انچو واجہ غلام رسول ءَ وتی کتاب ءِ تہا سکین داتا کہ شما میتھس ءِ سرا کار بکنے تاں۔ مارا کار کنگ لوٹی۔ مئے کرا مردم ہستیں، ما آیاں در بگیجیں۔ اچھا، سید ظہور ہاشمی ءَ بن راہبندیں ارزش کنان ءَ کہ اے گپ پدر کو کہ یک بن راہبندے کتابے سرجمیں، یعنی کہ کتابے مارا لوٹی پکار انت۔ 1900 یعنی کہ 62 آئی ءَ گوشت مارا لوٹی۔ ما چارت یعنی کہ کسے ءَ شی سرا جہدی نہ کتا۔ واجہ صبا دشتیاری ہرچ وہد اتکا منی گورا، گڑا آئی ءَ ہمے گوشتا، ایشی سرا تو کار بکن، گرامر ءِ سرا کار بکن، بلوچی بن راہبند ءِ سرا کار بکن۔ بہرحال، گرامر یعنی کہ ضروری ہے۔ گرامر ءَ ما سرپد بہ بی، ما اسکول ءَ وانینے وتی زبان ءَ، کالج ءَ وانینے، اے ضروری ہے۔ اچھا، انی ما دیما یعنی کہ یک درورے دیاں۔ وانندگ اور ناوانندگے تہا یعنی کہ مزنیں فرقے آ۔ یک مردمے گوشی، آ ناوانندگے، اے صدیق ءِ میتگ ایں۔ آئی ءَ گوشت۔ بلے آ گوشت نہ کناں کہ اے صدیق ءِ میتگ ءِ بن راہبند ءَ اے آ چے گوشاں؟ صدیق ءَ چے گوشنت؟ میتگ ءَ چے گوشنت؟ اے آ چے گوشنت؟ آ نزان۔ آ اے نزان۔ آئی ءَ گوشت نی کہ آ ناوانندہ ایں۔ اے وانندگے کار ایں کہ آئی ءَ بگیشینی کہ ادا تو اے گوشت، ایشی ءَ انگریزی ءِ توکا سبجیکٹ گوشنت ایں۔ بلوچی ءَ ایشی ءَ یعنی کہ سرگپ گوشنت ایں۔ آئی ءَ گو صدیق ءِ میتگ ایں، ایشی ءَ پریڈیکیٹ گوشنت ایں اور بلوچی ءَ ایشی ءَ گوشنت ایں پد گپ۔ اے ضروری ایں۔ ٹیچر چون وانینی کلاس ءَ؟ آ وت نزاں گرامر ءَ۔ ما ہمے مطالبہ کنگ ایں، ما ہمے لوٹ کنگ ایں کہ مئے زبان جو استے رائج بہ بی، انچو واجہ غلام رسول ءَ گوشت، آئی ءِ واسطہ ما کوشش جہد بکنیں، گڑا ما زبان ءِ مطالبہ کت کنیں۔ اچھا، دیما ما یک ہمے مثال ءَ دیما براں درورا۔ انی اے بیت یعنی کہ اوشی گڑا بن راہبند ءَ اے چی ایں؟ صدیق چی ایں؟ میتگ چی ایں؟ اے چی آں اے؟ ناوانندگ نزان۔ آئی ءَ یک جملہ گوشت، بلے آ نزانت کہ اے چی ایں۔ پدا اودا گوشگ بیت کہ اے استیں، اے پنام گال ایں، بدل نام ایں۔ انگریزی ایشی ءَ پروناؤن گوشنت ایں۔ پدا گوشی صدیق ایشی نام ایں، نام ایں، کجام نام ایں؟ نامگال ایں، کجام نامگال ایں؟ ایشی ءَ زانگ لوٹی چکا۔ پدا میتگ، میتگ ہم نامگال ایں، بلے دوئینانی تہا چے فرق ایں؟ اے دوئینی ءَ زانگ لوٹنت ایں۔ پدا اے چی لفظ ایں کہ تو کارمرز کتا؟ آ بن راہبند ایشی ءَ گیشینی، آئی ءِ کار ایں۔ آ ناوانندگ ءِ کار نہ ایں کہ ایشی ءَ بگیشینی، ہمائی ءَ وانتا، ہما ایشی ءَ بگیشینی، پیش بداری، چے چیز ایں؟ اے ضروری ایں کہ بن راہبند ضروری ایں۔ انچو ہمے وڑا یکے گوشی پس سیاہیں، سیاہیں پس ایں، گوشی سیاہ اور سیاہیں چے فرق ایں؟ ادا تو سیاہ یعنی کہ کارمرز کتا، اودا سیاہیں کارمرز کتا، گڑا اے چی ایں؟ بہرحال ایشی ءَ ضروری ایں کہ بن راہبند۔ ما کایانی گالگنج ءِ باروا کچھ گپ جناں کہ واجہ غلام رسول کلمتی ءِ اے کار یعنی کہ ستا کرزی۔ آئی ءَ وتی گالگنج یک سائنٹیفک وے ءَ آرتا، سائنسی انداز ءَ آرتا۔ ما گوشت کنیں کہ مئے کرا مردم ہستیں۔ ایشی ءَ چہ ساری ءَ ما چارگیں آیانا یعنی کہ سائنسی انداز ءَ کار نہ کتا۔ ناؤن ءِ تعریف ناؤن ءِ انداز ءَ بیگ لوٹی۔ نامگال ءِ تعریف نامگال ءِ انداز ءَ بیگ لوٹی۔ من چاراں، من دیستا کہ نامگال ءَ آ یعنی کہ ستاگال ءِ تعریف کنگے۔ واجہ ءَ گوں ہمے ما ڈسکس کتا، نا، نامگال ایں، گڑا نامگال ءِ وڑا یہ تعریف بیگ لوٹی۔ اگاں ستاگال ایں تو ستاگال ءِ یعنی کہ یہ تعریف بیگ لوٹی۔ درا چیز آ کتاب ءِ توکا ایشی ءَ واضح کتگا۔ اور پدا ما ہمے ہم گوشاں، اے گالگنج ءِ تہا یعنی کہ کم و گیش 25,000 لفظ گیشینگ بوتا۔ اور اولی رندا بن راہبند ءِ ردا یعنی کہ سرجمی ءَ کار کنگ بیتا۔ ایشی ءَ 5000 رواج گال یعنی کہ ایشی ءِ تکا استاں۔ اور پدا 80 یعنی کہ سر گال ریچاں۔ یک سائنٹیفک وے یعنی کہ اے کار کنگ بیتا۔ اے نہ کہ یک مردمے نابلدے آئی ءَ کار کتا کہ ما گوشیں نیست، مئے گورا، مئے گورا مردم ہستیں۔ گالگنج ءِ تہا لفظانی معنی، بزانت، ہجی، گالتوار و بن راہبندی کارمرز بیتا۔ ہرچ لفظے یعنی کہ آئی ءَ گوشگ بیتا۔ انی ما شمارا اے ہم گوشاں یعنی کہ گڈسرا من کارے آں، کار کنگ ءَ آں بلوچی، اردو، انگلش ڈکشنری ءِ سرا۔ ادا چہ من وتی گپ ءَ ختم کناں۔ یونیسکو ءِ قانون ءِ ردا ہما مردم کہ وتی ماتی زبان ءَ ونت مکن، نبشتہ کت مکن، آ بزاں ناوانندہ لیکگ بیت۔ ایش ات ایوب قاسم کہ آیاں وتی دریں ہیال درشان کتگ۔